السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ 10 دفعہ جو بندہ یہ دعا پڑھتا ہے اس پر کوئی جادو، کوئی جنات اثر انداز نہیں ہو سکتے، کوئی اس پر خوف مسلط نہیں ہو سکتا۔ چونکہ بعض دفعہ کچھ جادوگر آپ پر کچھ جادو اس قسم کا کرتے ہیں کہ آپ پر خوف مسلط کر دیا جاتا ہے، یعنی آپ کے کپڑوں پر چھینٹے پڑتے ہیں، آپ کے کپڑوں پر خون کے قطرے آتے ہیں، آپ کی دیواروں پر خون کے قطرے آتے ہیں، خون کے چھینٹے پڑتے ہیں، آپ جا رہے ہیں یکا آپ کے آگے آپ کو خون گرا ہوا پایا جائے گا اور خون کے چھینٹے پائے جائیں گے۔ یہ اس طرح ہی ہوتا ہے کہ جادوگر جو ہوتا ہے یہ 1-2 گھنٹے کے اندر ہی یہ جادو کر دیتا ہے، اور وہ جو خون آپ کے اوپر آتا ہے وہ جادوگر خون آسمان کی طرف پھینکتا ہے، تو وہ آپ کی دیواروں پر، آپ کے کپڑوں پر، آپ کے آگے جب آپ چل رہے ہیں تو وہاں پر آ کر گرتا ہے، تو آپ پر خوف مسلط ہو جاتا ہے اور آپ کو یہ شک پڑنا شروع ہو جاتا ہے کہ میرے اوپر جادو ہو رہا ہے۔ یہ واقعتاً ہی جادو ہوتا ہے۔ اور بعض دفعہ یہ بھی ہوتا ہے کہ آپ کے گھر سے، آپ کی رہائش سے، آپ کے کمرے سے، آپ کی چارپائی کے اوپر سے یا نیچے سے مختلف قسم کی ہڈیاں جو ہوتی ہیں وہ ملتی ہیں۔ یہ بھی جادو کیا ہوا ہوتا ہے، اور جادوگر ان ہڈیوں کو بھی جادو کر کے آسمان کی طرف پھینکتا ہے۔ وہ جنات کے ذریعے آپ کے کمرے کے اندر، آپ کے بیڈ کے اوپر، آپ کے بیڈ کے نیچے پھینکوا دی جاتی ہیں۔ اس سے آپ پر خوف مسلط ہو جاتا ہے۔ دوستو، آپ نے اس چیز کا خوف اپنے اوپر مسلط نہیں کرنا، یہی ان کا مقصد تھا کہ یہ آپ کو خوف پیدا ہو، آپ کو پریشانی ہو، آپ کو پاگل پن ہو، آپ کو مسائل پیدا ہوں، جس کی وجہ سے آپ ہر وقت پریشان رہیں، آپ کا کاروبار، آپ کی دکان، آپ کی صحت جو ہے وہ تباہ و برباد ہو جائے۔ اور اکثر یہ جو جادو کیا جاتا ہے، خون کے چھینٹے پڑتے ہیں یا ہڈیاں نکلتی ہیں، یہ بہت ہی خطرناک قسم کا جادو ہوتا ہے، اور اکثر یہ اس لیے کیا جاتا ہے کہ آپ بیمار ہو جائیں اور اتنی شدید قسم کی آپ کو بیماریاں لگ جائیں کہ جو لا علاج ہوں، اور آپ کی جو جمع پونجی ہے وہ بھی آپ کے اوپر لگ جائے اور آپ بچ بھی نہ سکیں، آپ فوت ہو جائیں۔ آپ کی زندگی کو ختم کرنے کا یہ جادو کیا جاتا ہے، آپ کے پیسے کو ختم کرنے کا، آپ کے بزنس کو، آپ کی نوکری، آپ کی کارخانہ، دفتر، فیکٹری بند کرنے کے لیے یہ کیا جاتا ہے کہ آپ چارپائی پر لیٹ جائیں گے، بیمار ہو جائیں گے، آپ کے جو پیسے ہے، جمع پونجی ہے، آپ کی دکان ہے، فیکٹری ہے، وہ فروخت ہو جائے گی، وہ آپ کے اوپر لگنا شروع ہو جائے گی، آپ کے پیسے بھی ختم ہو جائیں گے، آپ بھی ختم ہو جائیں گے۔ دوستو، اگر آپ کے ساتھ کبھی اس قسم کا، خدا نہ کرے، موقع بنے، آپ کے اوپر کوئی اس قسم کا جادو کروا دیتا ہے کہ آپ کو محسوس ہوتے ہیں کہ آپ کے کمرے کے اندر دیواروں پر چھینٹے خون کے پڑتے ہیں، آپ کے بیڈ کے اوپر خون کے چھینٹے پڑے ہوئے ہیں، یا آپ کے کپڑوں کے اوپر خون کے چھینٹے پڑے ہوئے ہیں، یا ہڈیاں آپ کے گھر کے اندر، آپ کے بیڈ روم کے اندر، بیڈ کے اوپر، بیڈ کے نیچے، یا کہیں آپ کے کپڑے پڑے ہوئے ہیں اس کے اندر ہڈیاں رکھوا دی گئی ہیں، تو یہ بہت ہی سخت قسم کا جادو ہے۔ اور بعض دفعہ یہ بھی ہوتا ہے کہ آپ کپڑے اچھے خاصے رکھتے ہیں، وہ نکالتے ہیں تو وہ کٹے پھٹے ہوتے ہیں، وہ ایسے ہوتے ہیں جیسے وہ بے جان ہو گئے ہوں۔ یہ تمام کے تمام جادو ہی ہیں۔ اگر آپ کے ساتھ اس قسم کا مسئلہ بنتا ہے تو آپ نے خوف میں مبتلا نہیں ہونا، آپ نے پریشان نہیں ہونا، آپ نے اللہ کا کلام پڑھنا ہے، اور یہ ترتیب میں آپ کو بتا دیتا ہوں، یہ آپ نے اسی ترتیب سے پڑھنا ہے، تو اللہ کی ذات مہربانی فرما دے گی۔ اگر آپ کو یہ خود تلاوت نہیں کرنی آتی تو آپ کسی حافظ قرآن کو کہہ لیں، اس کو ہدیہ وغیرہ دے دیں، یا کوئی اس کی خدمت کر دیں، یا کوئی آپ کا بہن بھائی ہے اس کو کہہ دیں کہ وہ یہ اس ترتیب سے پڑھ دے، تو آپ کا یہ معاملہ بالکل انشاءاللہ ٹھیک ہو جائے گا۔ اگر آپ خود نہیں پڑھ سکتے یا پڑھا نہیں سکتے تو میں دم تلاوت کر دیتا ہوں۔ یہ آپ نے اس وقت اس کو، آپ نے پانی اپنے ساتھ رکھ لینا ہے اور بلند آواز سے اس دم کو سننا شروع کر دینا ہے۔ اس کے بعد آپ نے پانی کے اوپر پھونک مارنی ہے، اور پانی سے اس چیز کو آپ نے دھو بھی دینا ہے، اور اپنی کمرے کی دیواروں پر آپ نے اس پانی کے چھینٹے مارنے ہیں، اور اس پانی کے اوپر سے آپ نے نہیں گزرنا، یہ احتیاط کرنا ہے آپ نے۔
और हर कोने के अंदर आपने अजान देनी है। घर का जो हर कोना होगा उसके अंदर आप अजान दें। आपके घर के अंदर कभी भी ये ना छींटे आएंगे, ना कोई हड्डियाँ आएंगी, ना इस किस्म का कोई जादू आपके ऊपर चल सकेगा। अगर आप ये ख़ुद नहीं कर सकते अजान वाला मामला, तो मैं ये अजान भी एक दफ़ा कह कर तिलावत करके रिकॉर्ड कर दूंगा, या आपने दोबारा हर कोने के अंदर जाना है, वहाँ पर ये अजान लगानी है। या वहाँ पर ऐसा करें कि हर कोने के अंदर ये दम एक दफ़ा खड़े होकर सुन लें। वो अजान भी जो होगी वो भी वहाँ पर हो जाएगी और आपका ये दम भी मुकम्मल हो जाएगा। और पानी भी साथ ही रखें, उसके ऊपर भी आपने फूंक मारनी और उसका छिड़काव करना है। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अशहदु अन ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन ला इलाहा इल्लल्लाह, अशहदु अन्न मुहम्मदर रसूलुल्लाह, अशहदु अन्न मुहम्मदर रसूलुल्लाह। हय्य अलस सलाह, हय्य अलस सलाह, हय्य अलल फलाह, हय्य अलल फलाह। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, ला इलाहा इल्लल्लाह। अऊज़ु बिल्लाहि अस्समीउल अलीम मिनश शैतानिर रजीम मिन हमज़िहि व नफ़ख़िहि व नफ़्सिहि। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु, लहुल मुल्कु व लहुल हम्दु युहयी व युमीतु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु, लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु, लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु, लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु, लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु, लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु, लहुल मुल्कु व लहुल हम्दु युहयी व युमीतु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु, लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु, लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु, लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। अऊज़ु बिल्लाहि अस्समीउल अलीम मिनश शैतानिर रजीम मिन हमज़िहि व नफ़ख़िहि व नफ़्सिहि। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन।
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين يديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا ما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله
لا نفرق بين أحد من رسله فقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله فقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد